sur une nouvelle vidéo pour la chaîne, donc l'image comme une vidéo, parce que si vous êtes sur ma page Facebook, les vidéos les barres de chevaux, ou vous êtes comme une vidéo. Donc voilà, je vais vous dire partager avec vous les achats les fêtes dernièrement, parce que j'ai effectué pas mal d'achats sur le site Jumia Paima. Il y avait des promotions, margin, je l'ai vendu à l'aide, les foulards et tout. Donc voilà, j'ai effectué pas mal d'achats, donc partager avec vous la vidéo. Surtout qu'avec nous, des achats vraiment maravillés sur lesquels des bons plans. Donc voilà, mais quand même de m'accompagner la vidéo, je vais vous dire juste une petite fois. Avant même d'aller, ou au haja, un bzaf minkoum, la dernière vidéo qui a été produit fini, que le livre est qu'un zèbre pour la drap. Je sais, c'est une question malfaite. La chose que les gens qui ont parlé avec moi, c'est que je suis comme ça, je dis donc mais je sais très bien que les vidéos là, donc c'est différent. La chose que je parle avec vous, elle a des produits, donc elle a comme elle a des choses, elle a des conseils. Donc ce qu'on fait moni, ou ce qu'on fait mouche nous, je sais très bien, donc je suis vraiment désolée. Je vais essayer de travailler sur cette question, et je vous promets rien parce que c'est comme ça, قد يخدم عليها شحال من عام وما صرا والو مي غادي نحاول او مون برونونسي بلوتو مزيان باش تفهموا شنو كنقول اي اشاك فوا غادي نحاول نخدم على القضيه هذه باش نهبط شويه من هذه السرعه تاع الهضره دونك ان شاء الله يكون خير دونك صبروا لي على لا فيديو دي فيديو دي ماجين شويه بشويه ثاني حاجه بغيت نهضر عليها هو بزاف منكم كيطلبوني على دي فيديو لوكبوك دونك sachez que je vais très prochainement dans la vidéo. Je vais vous dire que et c'est vraiment très difficile à me voir Ramadan. Franchement, je vais vraiment un plan là sur le lookbook ou là. Donc j'ai plan là des comme du coup, je vais vous la barre et d'abord c'est le film de soirée qui a des soirées qui a des bêtises. Mais inchallah, tu une vidéo zbina, surtout le bnak les hijab, bzaf moun katlou bali les hijab. Adna inchallah, qrib bzaf la vidéo et hadi, et ta les châles, les foulards. Donc, katkoun le fait khora et vidéo khora, t'as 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 le hijab, t'as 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 une collaboration inchallah très prochainement. Mashi wahda, mashi juj, mashi tlata. Donc, je vous garde la surprise inchallah. Et voilà, bla m'en tourner avec vous, je pense déjà tourner avec vous bzaf dans la vidéo tout de suite. اول بوتيك انا هضر لكم عليها اللي خديت منها من مربى. انا فريمون كتعجبني هاد لا مارك بزاف. اول حاجه اللي انا التواب نتاعها شفتو نتاع لي شوميز، حيت الاغلبيه تاع لي شوميز بعدا اللي كتسولوني كناخذهم من مروى، لان التواب تاعهم كيكونوا باردين. هذه حاجه مزيانه ليا حيت انا دايره الحجاب، دونك دوكو التوب يكون بارد وما نضطرش اني ندير تحت منه ان بودي. دونك هذه فريمون حاجه كتعجبني بزاف. ثاني حاجه هما ان لي شوميز تاعهم ما غاليش، دونك ثاني حاجه زوينه للجديد. ثالث حاجه هو ان ديما الاغلبيه تاع لي شوميز تاعهم كيكون الرول طويل من القدام اي كيكون فيهم لي تاي. دونك لاطاي كتكون مثلا اون شوميز فيها لاطاي من اس حتى الاكس ال. دونك هذه مزيانه حيت انا الاغلبيه تاع لي شوميز ديالي اللي كناخذهم كناخذهم اون تاي دو بلوس في شوميز و دو تاي في لي تيشيرت. كنبغي شي حاجه فريمون اللي كتكون لوز عليا، ما كنبغيش حاجه كتكون لاصقه معايا. اول حاجه لان الصهد، ثاني حاجه باش نكون انا اليس في الكسوه اللي لابسها. دونك كنفضل انا مثلا تكون شي حاجه لوز من الفوق وشي سروال مثلا سليم ولا باش انا جو سون بيان في الحاجه اللي لابساها، باسكو فوالا دايره الحجاب اي بغيت شي حاجه اللي كتكون فريمون خفيفه عليا من الفوق اي فوالا. دونك هذه فريمون حاجه كتعجبني عندهم بزاف. دوكو كناخذ الاغلبيه من عندهم، الثمن تاعهم ماشي غالي اي دو بلوس انها ماشي بعيده بزاف. دونك في كارفور، كارفور بعيد على دارنا بعشر دقائق. دونك فيما كانت شي مناسبه تلقاوني عند مروه. دونك فوالا نبداو تسويش نخديت من عندهم. اول حاجه خديت من عندهم هو الطوب هذا اللي فريمون لا كولور نتاعو زوينه بزاف. دونك ستان فير كي تري تري جولي. دونك انا كنبغي هاد لي كولور هادو بزاف، فريمون لي كولور بريفيري كنبغي نلبسهم. اي طويل هذا، دونك طويل اي ديجا من الرول طويل من قدام قصير. هذا كيف الاغلبيه تاع لي شوميز اللي كناخذ من مروه كيكون نفس ستيل. دونك طويل من الرول اي قصير شويه من قدام. هنايا فيه جيب ما كون با مينو، دونك فيه غير واحد السيد تاعي هكذا في البلو ماري اي بليدين. اي هذا خديته صراحه باسكو ديجا عندي واحد اخر في الغوش عجبني بزاف بلي يدين هذاك، مي فريمون عجبني بزاف الكتا نتاعو يكلبسو فريمون زوين بارد. اي دوكو وليت خديت هذا واخا بلي يدين، دونك وليت خديتو باسكو عجبني. اي دوكو ماشي غالي نهائيا، دونك يدير 99 درهم. دونك خديتو في لاطاي ال، دونك انا نورمالمون كنلبس لاطاي ال كتجيني مزيانه هي هذيك. اي هنايا خديت لاطاي ال دونك شتيني شويه لارج اي باش يكون مزيان دونك نلبسو وانا مرتاحه. اي سي الكا دونك فوالا كيجي فريمون تري تري لوز اي مع بودي ولا فريمون لا كولور كتجي غزاله. خديت من عندهم هذا التيشيرت هذا من مروى لي فريمون الكتان تاعو طب بزاف فريمون عجبني. اي مكتوبه فيه واي هلو، دونك في سامبل ماري لي فريمون زاد. انا هاد لا كولور هادي كتعجبني بزاف اي فيها هاد الروز والبلون، دونك باش مكتوب اي كيجي كيما هكدا سون مونج كيجي لوز. الوغ هذا خديتو في الال، دونك حتى هو كيجي هذا لارج فريمون تري تري لارج اي عجبني بزاف اي مكانش غالي. دونك كان ب 89 درهم اي بغيتو في اون اوتر كولور، مي مالوغوزمون لا كولور لي خديت في البيض مكانش فيها لا طاي. اي دوكو خديتو في الاكس ال جي با بروبليم ديجا حيت كيعجبني هاد لوستي هذا كيجي فريمون تري تري لوز. دونك عجبني هاد السيل كيجي فريمون طايح على الكتاف، كيجي فريمون تري تري لوز مع ان سليم مع هكذا فريمون ديسوندار لا فريمون كيجي بزاف. دونك فوالا
كي جي فريمون كثر تاعو دحين بحال هكذا الكتان تاعو فريمون هو اكثر حاجه عجبتني سي فريمون الكتان رطب بزاف اي هذا في البلون فيه الميم ديتاي هنايا باقي لي مازال دو زارتيكل ا فو بريزونتي من لا مارك مروه اللي هما دي جوب اي فريمون عجبوني بزاف اي سي سور ملي ناخذ منهم خري باسكو جي ترو ادوري اول حاجه عندي هي سي جو جوب اللي دارت مع كافي هذه الموتيف اللي فريمون مزالين اي باش عجبتني فريمون كتمشي مع كلشي كتلبس مع بزاف لي كولور كتلبس مع البيض مع البيج مع البلو مارين مع الماغون مع لورونج كتجي فريمون مزاله مع دي شوميز تاع جين كتجي طب فرانشمون هنايا في هذا لي هذا الحزام تاعها بالجين هنايا كومبليت جبل اي هذه باغ كونط خديتها في لاتاي تاعي دونك اس باش سي نورمال باش انها توقف في لا سانتور دونك سي نورمال اك في لا بلوتو في لا جي باغسي ناخذ لاتاي ديالي اي فوالا دونك الكتان تاعها رطب كيجي فريمون غزال شفتو في هذا الصيف ماشي غالي دونك كيدير 120 درهم فريمون الكتان رطب مع هكا دي صوندال مع فريمون كيجيو غزالين عجبوني بزاف لا جيب زوجة اي هادي فريمون سي ما بريفيري دونك فوالا لي هاد سي هاكا دونك بلون او بلو مارين فريمون غزال سي فريمون ان كو دو كور هادي مي شفتها دونك هادي لي فريمون عجبتني كثر دونك هنايا فيها هذا عادي غير عسي اي هنايا فيها البيض او بلو مارين تاع هي دونك كتجي غزالة في اللبسة اي سورتو مع دي تي شيرت مع دي شوميز مي بلوتو مع دي تي شيرت دونك بوغ ان سي ان بو ديكونتراكتي اي تو كتجي فريمون غزال هنايا غادي نوريكم فريمون شنو بديت واحد لابوتيك لي عادي دونك في السوق البنات نتاعو جات فريمون حلت واحد لابوتيك غزالة بزاف بزاف دونك جاية في التهيبية فريمون بالنسبه للبنات اللي دايرين الحجاب واحد السيل فريمون غزالين دي شوميز اللي هما لي طاي تاعهم زوينين كتخلط ديجا هي دونك كدير مثلا شوميز مع كولي مع فوق منه شي فيست مع ان جين ولا مع بلوتو مع اون جوب دونك فريمون كيكون لا توني كامله سواء كتاخذي لا توني كامله سواء كتاخذي بار بياس دونك سيل جبت لي فريمون دي سيل اللي هما غزالين انا دابا عجبتني اللي ما كاينينش فريمون في وجدها دونك ماشي مثلا شوميز اللي كلشي كيلبسها ولا فريمون زوينين اي انا ديجا من ديما باغي اون شوميز اللي يكونوا متبعين فيها لي زانيمو ما بغيت حمار وحشي بغيت ان شا بغيت ان شيان بغيت دي زوازو بغيت لي كان المهم بغيت شي شوميز نطبع فيها الحيوانات اي دوكو لقيت عندها هادي سيتي فريمون سكو جو فولي سورتو كان بالبيض والكحل اي هادي فريمون سيتي اكزاكتومون شنو كنت نقول صدرت ليها في الفيديو تاع علي اكسبريس كيفاش تقدر تكوموندي من السيت ديالي دونك كنت لابساها اي فريمون كانت شي غزاله بزاف ديجا الكحل والبيض دونك سي بارفي دونك شكون اللي بغيش المزيج نتاع هاد جوج الوانات كيجي فريمون غزال بزاف بزاف اي حتى هي دونك خديتها في اون تاي ال دونك كتجي فريمون لوز في اللبسه بيان سور كيلبس تحت منها ان بودي باسكو ترونسبارون كيما كنشوفو مي فريمون كتعجبني هنا ديها في اليد ديال دونك هكذا دي تاي في نوار الكول تاعها في نوار اي فريمون عجبتني بزاف ماشي غاليه دونك 180 درهم دونك البخي تاع اي شوميز اي فريمون اي توب الكتان تاعها فريمون غزال بزاف بزاف اي هادي عجبتني فرونشمون سي tout simplement je trouve que les coups barrières français le kaito et j'étais très très heureuse franchement had ahsen yani achat de tout elle d'abord parce que dima barrière had la chemise hadi du coup mais le kaita vraiment les achats les jiboni chemise اخر donc هذه مره خديت بودي وسروال donc بودي بسروال ديالو هادو تاع الجلابه vraiment كانوا خاصني هادو كيجيو مزالين donc هذا كيجي هكذا بودي donc هذا في نوار et هنايا فيه الدونتيل كيجي تحت من الجلابه لي دي تاعو تاهما في الدونتيل السروال نفس الشيء donc كيكون بحال هكذا في النوار اي هنايا فيه في الدونتيل كامل فريمون هذا زوين بزاف مقطن فريمون غزال الا طاي كتكون ستوندار دونك عادي فيه فيه دي في السراول كاين لي طاي مي جو بونس في البودي ستوندار دونك فوالا مي فريمون فيهم لي كولور بزاف فيهم البيج فيهم الكرونا فيهم بلو مارين فيهم المارون فريمون هادو كيجيو غزالين بزاف مع الجلابه ضروريين هادو فريمون كيجيو توب خديت من لو سيت jumia.ma دونك درت من عندهم اون كوموند دونك كان واحد البرومو تاع واحد الصاك عجبني بزاف تاع ميلاني براون كتعجبني بزاف انا هاد لامارك هادي اي فكو مي كان واحد الصاك بروموسيون دونك نورمالمون كيدير 550 درهم اي كان بروموسيون تاع 240 دونك سي فريمون اون بون بروموسيون اي دوكو بغيت ناخدو مي كان بروموسيون قلت فوالا جي بروفيتي اي كنت باغية مع شي حاجة كوم كون كملت 300 درهم باسكو يا دي فري تاع ليفغيزون دونك على حساب شنو كتاخدي اي كنت باغية شي حاجة دونك فوالا تاع 50 درهم ولا اي دوكو لقيت دي تيشيرت نتاع واحد لامارك كنت باغية بزاف بزاف نجربها عندهم سميتها ميلك اندروك دونك دي تيشيرت كانوا بروموسيون 50 درهم او ليو 950 درهم دونك فوالا قلت الي جو في تيستي اي لو سيت تاعهم عجبني دوكو خديت جوج دو كولور واحد في البلو اي واحد في الكري اي هنايا فريمون ما فهمتش شنو وقع نشرح لكم خديتو في اكس ال كيف ديما كاع التيشيرت كنبغي شي حاجه اللي هي لوز دي كونتراكتي با بلوس اي خديت اول واحد اكس ال بلو هو هذا دونك كما كتشوفوا غزالين اي هذا فريمون شنو عجبني هو التوب ديالهم فكاع لي تيشيرت الصراحه اللي عندي احسن توب تاع تيشيرت هو هذا بارد بزاف ومقطن وغزال كاع داكشي يعني فريمون كتان ما عندي ما نقول فيه توب
ولكن اللي ما فهمتش البروبليم اللي وقع لي هو بحال مثلا هذا راه في البلو ياكو كيجي هكذا فيغ زار دونك زوين في لا تاي اكس ال دونك ولا تاي مكتوبه في التريكو زعما ماشي زعما غير تيكي وغلطوا فيه ولا نفس لا تاي في نفس لا تاي خديت الكري اللي داير كيما هكذا اي هذا نقدر نقول لكم بلي كي تاي اس فريمون مقارنه مع هذا صغير بزاف على هذا حتى هذا يعني هنايا في التريكو مكتوبه اكس ال دونك ما فهمت والو même si c'est malheureux ou plutôt donc franchement il y a j'ai pris la degré c'est le bleu mais c'est pas grave parce que c'est sérieux je me couche ici j'ai fait vraiment un motif avec ma tête de mort qui a mis un drop et la marque j'ai pris n'importe quoi d'eux mais vraiment c'est le problème c'est le prêt mais c'est ma tique qui a rentré fait ou là la tricot que ce soit XL bon qui a eu un grand temps mais j'ai pris donc un autre modèle de chaussure c'est sûr et l'autre non donc c'est puisqu'on se dit vraiment que j'ai eu un مع الكور دوكو غادي ناخذو يعني سوا البيجاما نقلبسو بحال البيجاما الدار مي فريمون هاد لا مارك هادي عجبتني هاد لي تيشيرت غزالين دونك 50 درهم كل واحد فريمون سي توب بالنسبه للساك تاع ميلاني براون اللي خديت دونك غنوريكم في اونوتر فيديو راه ديجا وريتكم في لاباج فيسبوك حطيتكم لا فوتو ديالو مي غنوريكم بلوس اون ديتاي في اون فيديو اخرى اللي غادي تجي تري تري بروشينمون تاع اكسسوار دونك تخلي مع هاد لا فيديو هاد لا فيديو نوريكم فيها غير ديريكتومون سي شو دابا نوريكم شنو خديت من مارجان باسكو مارجان عجبني فريمون في لي بيجاما يا بي لي بروموسيون فريمون غزالين بزاف لا كاليتي تاع لي بيجاما كانت زوينه بلوس ان كل بيجاما فيها بزاف يعني كل وحده والنوع تاعها كل وحده والثوب ديالها كل وحده ولي موتيف اللي فيها فريمون يا بي ان شوا دو اوف اي هنايا خديت اون بيجاما اول وحده خديت هاد هكذا في البلو دونك فوالا هادي خديتها في الام في هذا الموتيف هنايا دونك فوالا في البلو في هكذا فلور فريمون غزاله بزاف كنت نتاعو توب دونك هادي في الشورت ديالها دونك دير كيما هكا دونك فوالا تاو في دي فلور في البيض فريمون كنت نغزال اي هادي خديتها ب 69 درهم دونك هاد البيجاما هادي اي خديت اون اوتر دونك 99 درهم هادي عندها دونك سروال سروال ديالها طويل بزاف دونك كيف ديما بالنسبه للبنات اللي قصرات بحالي الا لقيتي الفوق ما تلقايش التحت ولا لقيتي التحت ما تلقايش الفوق دونك هذه كنعرفها كاملين دونك ضروري غادي نقص من واحد شويه بزاف سينو لا كولور زوينا دونك هكذا روز فيه نقطات هكذا في الكري تاع هذه لبستها اس بنتها فريمون لا كاليتي زوينه اي هنايا الفوق ديالو دونك هكذا بيجاما في الكري فيها حتى هي هكذا دي نواج في الروز في البلو مارين فرانشمون هي زوينه دونك هذه خديتها ب 99 درهم دابا نوريكم شنو خديت من يامادا باسكو خديت من عندهم جلابه هي اللي غادي نعيد بها في الخروج مي ما غاديش نوريها لكم كامله باسكو غادي لكم اون فيديو تري تري بروشينمون تاع العيد غادي تشوفوها في هذيك لا فيديو هذيك مي نوريكم شويه منها دونك في الخروج فيها البيض والنوار دونك هذه هي الجلابه اللي غادي نعيد فيها ان شاء الله في العيد دونك هذه خديتها من عندهم كانت بروموسيون دونك ديجا كانت بروموسيون كدير يمكن شي 750 درهم كانت بروموسيون 350 دونك فوالا خديتها خديت من عندهم لي فولار كيف ديما انا لي فولار تاعهم فريمون كيعجبوني بزاف بزاف دونك كانوا خاصني شي مينات خديتهم ديزولي بور لو بروي بالنسبه لي فولار دونك خديت من عندهم اول وحده دونك اللي نفسها دابا دونك فيها البلو فيها المارون البيج فريمون كتجي زوينه اي كان خاصني فريمون اللوينات عندي البلو مي فريمون كان خاصني هاد لا كولور هادي في البلو فولار اخرى اللي خديت دونك في البيض والكحل اي انا كنموت على هاد البومبولات هادو في الجال في لي شوميز في لي فولار فريمون كيعجبوني بزاف اي هادي صراحه خديتها في البيض والكحل على ود شوميز اللي وريتكم من قبل دونك كيف ديما الكتان تاعهم ارطب بزاف دونك فريمون جادور كتجي كيما هكذا دونك في الوسط كيجي بيض فيه النوار اي في الجناب كيجي نوار وفيه البيض فريمون زوينه بزاف دونك هادي زوينه بزاف فريمون هادو لي فولار لي ضروريين يجيو مع اي حاجه سورتو مع جلابيتو فريمون كيجيو زوينين هادي وحده اللي خديت اي هادي فريمون هي ما بريفيري دونك هادي نوار اللي فيها اوريدات في الغوز اي هادي فريمون زوينه بزاف هادي فرانشمون لا كتان لا موتيف لا اي حاجه هادي دايره بحال المليفه فريمون الفيلم اللي كتكون مطرزه البنات اللي كيفهموا في الجلالب ما عنديش بزاف ما انا مع الجلالب دونك فيها نفس لي في هنا كيجي فريمون ما نعرفش كيبان في الكاميرا داك لي في اللي فيها فيها بحال شي حاجه مطروزه فيها اي فيها هنايا دوك لي فلور في الغوز فريمون هادي زوينه بزاف بزاف هادي يعني مي بريفيري في لي فولار هي هادي دونك فوالا كتجي فريمون صرا كتان تاعها رطب بزاف اي هادو لي فولار يعني اللي كيسهل انك تلبسيهم وانا كديري فيهم اللي بغيتي يعني في ستيل اي تو كيجيو زوينين بزاف دونك ثالث فولار هنايا عندي هي هادي دونك داك لي فيه من بعد حتى هو كيجي غزال بزاف اي هادي دونك هي الكتان تاعها دونك جوج حوايج اللي عجبوني اول حاجه هو هنايا كتجي من المراه مع البلو مارين يشوفوا لي هنايا فريمون لي موتيف فريمون غزاله بزاف
فيها بزاف لي كولور دونك شحال من كسوه تقدري تلبسي مع الجون مع لورانج مع البيج مع البلو مارين مع هذا المنمر اللي كيجي الاغلبيه مع اي حاجه فريمون هذه غساله بزاف هنايا بغيت الغوش بودري ولا ديجا عندي وحده مي فيها البيج وفيها داك الغوش سومو كنت باغي وحده فريمون في ان غوز اللي هو خفيف مع غوز انديا مع تو اي فريمون هذه فوالا دونك شوفوا لي لي موتيف اللي فيها وكيف ديما دونك هذه على حسب مثلا الا جبت درتيها من هذه الجهه غادي يجي الغوز غالب درتيها من الجهه الاخرى كيجي البلو غالب هنا فيها ان بلو تيركوا لي فريمون غزال بلو مارين فيها البلون فريمون غزال فوالا نوريكم فريمون هادي غزاله اي الكتان تاعها كيف الاخرى فريمون زوين بزاف الطب مع هاد الحمان هذا ما كاينش ما احسن البري تاع لي كولور دونك كاين تاع 80 درهم وكاين تاع 60 درهم فريمون مابقاش عاقله يعني كل وحده باي ثمن مي فوالا هادو هما البري تاعهم دونك كاين تاع 80 وكاين تاع 60 درهم باش كانت هادي لا فيديو اللي كتبتوني دونك لا فيديو الا كان لو كاج باسكو هاد لا فيديو نسيت با لايكي باش هكا نعرف بلي كتبغوا هاد لو جون دو فيديو اي با ما دوتر فيديو اول راهم جايين تاع لي اكسسوار كيما قلت لكم اللي غنوريكم فيها لو ساك لي خديت من جوميا اي با ما دوتر اكسسوار اللي خديت اون فيديو تاع لي بيجو اللي حديت مع علي اكسبريس دونك حتى هي جايه دونك يا با ما با ما دو فيديو او دونك نيستي با على كي باش ان شاء الله نديركم تري تري بروشينمون نيستي با ام ليسي ان كومونتير سو لا فيديو جادور لير لي كومونتير ديالكم اي دايور جو رميرسي انفينيمون فريمون على الكلام الزين تاعكم جو فوز ادور كامل ميرسي ليكم بزاف الى اول مره كتشوفوا هاد لا فيديو نيستي با ا فوزابوني ا ماشين باش توصلكم جديد تاع كل فيديو ان شاء الله نديرها قريب مي اون سوسيال اون بار دافورماسيون ما باش فيسبوك ومون سناب شات اي مون انستغرام دونك نيستي با انكم تابعوا لي تما نيستي بارطاجي افيك فو شي حوايج هما يوميين دونك فوالا جو في دو نور بيزو Et je vous retrouve très très prochainement pour une vidéo.